Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, j'espère que vous allez bien ainsi que vos familles, vos proches et vos amis. إذن أتمنى أن تكونوا بخير أنتم وكل من تعزون. إذن مرحبا بكم في قناة الواح سيغما. Soyez la bienvenue dans notre chaîne الواح سيغما. Je suis très ravi de partager avec vous mes connaissances en mathématiques. إذن أنا جد فرح ومسرور لأتقاسم معكم معارفي في مادة الرياضيات. إذن بدأنا في هذا الكتاب الذي هو بانوراما en mathématiques deuxième année collégiale. إذن وصلنا إلى الصفحة la page 94, l'exercice 4 dit, sachant que dans les deux figures suivantes, إذن من خلال هاد الصورتين أو الشكلين, on a ici S I est parallèle مع PO la OP et RG من R ل G est parallèle avec MU. إذن هاد المثلثات فيهم هادو متوازيين رسمينهم هنا. قال لك اولا recopier et compléter les proportionnalités en dessous. اذا نقول واكمل المتناسبات في الاسفل. اذا غادي نكتبوا حنا نحاولوا نرسموا. بغيت تكتب انت l'exercice 4 je recopie et je complète les proportionnalités يعني التناسبيات. اذا بغيت ترسموا نفس المثلثات بطريقه بسيطه. اذا ثم ستكملوا. اذا غادي نبداو بالمثلث الاول اللي فيه تي اس او ولا تي او بي وفي هذا مع هذا كان متوازيين. اذا بيكتبوا نتوما هنا تي اس المسافه من تي اس على تي او بتكملوها تساوي لين تي اي من تي لاي على تي بي. اذا مادام بدينا من الصغيره تي اس اذا غادي نبداو كذلك سميتو ليه هذا الطير بدينا بتي اس. اذا بغيكون تحت ديالو تي اس تي او ثم في الجهه الاخرى تي اي على تي بي ثم تبقى لينا داك اللي في الوسط اس اي على او بي. ثم اون باس ماتونو ا دوزيام تريونغل اللي هو كا ام يو. اذا نبداو عطاونا في الاسفل كا ام. اذا الكبير هو كا ام. اذا بغيت ديروا نتوما كا ار. كا ار مقسومه على كا ام هي كا ام سور كا ار. عفوا كا ار في الصغير كا ار مقسوم على كا ام. كا ار مقسوم ديفيزي بار كا ام إتيغال كا جي الصغير كذلك على الكبير اللي هو كا يو. إذا on écrit كا R sur كا M est égal à كا G sur كا U. يعني أشنو هو هاد كا G؟ هو المسافة من كا حتى لجي. تحسبوها بالمسطرة. المهم هاد الشيء يعني أعداد يمكن نستعملوهم في أي مثلث. هما عطاونا بصفة عامة ما قدروش المسافات ولكن حنا غادي نكتبوه بطريقة عامة. إذا مادام هذا موازي لهذا إذا كا G est égal à كا G sur كا U est égal à كذلك من جي الار داك الصغير على داك اللي كبير جي ار سور ام يو. On passe maintenant à l'exercice 5. L'exercice 5, تشوفوا عندنا l'exercice 5 تيقول لنا TAI est un triangle tel que TA est égal à 5. ماشي بالضرورة يكون 5 سنتيمتر المهم 5. S le milieu de TI et L le milieu de AI. إذا قال لك construire une figure adéquate يعني مناسبة. إذا بيكتب أنت نفس الشيء. On a TAI est un triangle, TA est égal à 5, S est le milieu de TI et L le milieu de AI. Je construis la figure adéquate يعني المناسبة. ثم عندنا بغيت ترسموا مثلث ها هو T A I T A I ثم تديروا لي ميليو. قال لك عندنا اس ها هو لو ميليو ديال تي اي ها هو ثم ام لو ميليو ديال ال ها هو ال لو ميليو دو ال اي. ثم تنشوفوا السؤال الثاني. تيقول لنا السؤال الثاني مونطري كو اس ال اي تي ا سون باراليل. بين لنا بان الادوات هاد الادوات من اس ال باراليل ا تي ا. اذا غادي تكتبوا نتوما الجواب ديالكم بهذه الطريقه. S est le milieu de TI. S هو وسط القطعة TI. L au milieu de AI. Et d'après la propriété حسب الخاصية اللي قريتو في الدرس الخاصية الأولى on a la droite passant par les milieux des deux côtés. إذا المستقيم المار من وسط القطعتين ديال واحد المثلث et parallèle au support يعني السيبور القاعدة الثالثة ديال المثلث. إذا دونك اس ال est parallèle à تي ا. بغيت تكتب نتا ال اي ميليو دو اي اس اي ميليو دو تي اي
L est milieu de AI. D'après la propriété حسب الخاصية الأولى on a la droite passant par les milieux يعني شنو هي la droite passant par les milieux يعني هذا هو الميليو هذا هو الميليو ديال هذه القطعة ها هو هذا اس ميليو هذا ميليو إذا هذاك لا دغوات اللي تدوز منها تكون موازية للجهة الأخرى يعني المستقيم الآخر. إذا بغيت تكتبوا نتوما هادشي d'après la propriété, on a la droite passant par les milieux des deux côtés est parallèle au support du troisième côté. Donc SL est parallèle à TA. Je calcule SL, le SL. D'après le théorème, on a SL sur TA est égal à 1,5. إذا حسب الخاصية إذا اللي قريته من S هذه المسافة من S ل L مقسومة على TA تساوي 1,5 واحد على جوج النصف ديالها. إذا عفوا إذا SL sur TA est égal à 1,5 donc SL est égal à TA sur 2. عطاونا TA في الأول 5 إذا بغيت تكتبوا SL est égal à 5 sur 2 est égal à 2,5. ثم قالوا لنا هنا السؤال الرابع la parallèle à TI يعني الموازية ل TI et passant par L coupe TA en M. إذا قالك تقطعها واحد M ها رسمنا هنا. إذا بغيت تكتبوا نتوما الجواب ديالكم لا باراليل ا تي هي تي هذيك الموازيه لها لا باراليل ا تي باسون باغ ال وتتمر من ال ها هو ال هنا. اذا ديك الموازيه اللي سميتو اللي تتقطع هذا في لو ميليو هذا في لو سميتو في هذا ام وهذا في ال كوب تي ا اون ام تتقطع هذا تي ا تتقطعها في ام هي رسمنا هنا رسمتها مقلوبه. اذا نكتبوها كام. اذا دابخي لو تيوريم de Thalès là, le théorème, on a AL sur AI est égal à AM sur AT. إذا من A L sur AI AL sur AI هي AL sur AI وهذاك الصغير على الكبير تتعطينا كذلك من الجهة الأخرى AM sur AT. Et puisque L est le milieu de AI وبما أن L قلنا في الأول بأنها le milieu de AI ولقيناها بأنها 2,5 إذا AL sur AI est égal à 1,5. AM est égal à AM sur AT est égal à 1,5 كذلك. إذا بغيتو AM est égal à AT sur 2. إذا مادام لقينا AM هذه المسافة من AM تساوي هذا AT على 2 إذا هذا في الوسط. Donc M est le milieu de TA. On déduire MA. On a AM est égal à AT sur 2. Or AT est égal à 5. إذا بما أن AT من A ل T تساوي 5 عطوها لنا في الأول. إذا AM est égal à 5 sur 2 est égal à 2,5. On passe maintenant à l'exercice 6. غننتقلوا للتمرين السادس. إذا ركزوا معايا. إذا التمرين السادس يقول CLE est un triangle tel que LE est égal à 3 cm. هذه المرة عطونا بالسنتيمتر. T est le symétrique de C par rapport à E. La droite parallèle à E passant par T كوب CL en K. إذا كيفاش زعما CL ها هو CL E واحد المثلث ها هو رسمناه هنا هو الأولاني رسمنا مثلث هنا ولكن EL تيقال عطاو لينا LE تيقال 3 سنتيمتر. إذا أول حاجة ترسموا هذه بالمسطرة 3 سنتيمتر وهادو كما درتي لهم ولكن ملي ترسم النقطة سي خاصك تنتبه بأنك بغيت دير المماثل ديالها اللي هو تي بارابور أ أو. قالك T est le symétrique de C par rapport à E. إذا هاد T فهو المماثل ديال C. إذا ها هو ها C اللي رسمنا رأس المثلث هذا. إذا بيكون المماثل ديالو في الجهة الأخرى هو T بالنسبة للنقطة E. إذا ثم قالك la droite parallèle à LE et passant par T coupe CL en K. إذا هاد la droite parallèle à LE هي la droite LE هي هذه. إذا الموازية لها واللي تتمر من تي تتقطع هذا المستقيم هذا تتقطعو اون كا. إذا بترسموه هكا في الأول سي ال او ها هو ثم تديرو السيميتريك ديال سي بارابور ها ها هو ثم كذلك تكملو هذا الخط هذا وتديرو الموازي ال او وتتبداو الإجابة عن التمارين. إذا كونستروير اون فيغور كونفونابل يعني اديكوات حنا رسمناها ثم مونطري كو ال اي لو ميليو دو سي كا. إذا كيفاش نبينو بغيت تكتبو نتوما on a CTK est un triangle إذا مثلث
tel que E est le milieu de CT. علاش milieu de CT؟ هاد E راه الميليو لأن هذا T le symétrique ديالو مماثل ديالو، إذا مازال مماثل ديالو فهو هاد E في الوسط. إذا E est le milieu de CT parce que T est le symétrique de C. EL est parallèle à TK. إذا EL est parallèle à TK. إذا غادي نطبقوا القاعدة ديال التيوريم. D'après le théorème on a CE المسافة من C ل E على CT. إذا القاعدة اللي تتعرفوا دوك لي بروبورسيوناليتي تكتبوا CE sur CT est égal à EL sur TK est égal à CL sur CK. إذا CE sur CT est égal à 1 demi. إذا مادام تكون هي تساوي CE تساوي CT على جوج، إذا كذلك CLK sur CK est égal à 1 demi. Donc CL est égal à CK sur 2. C'est-à-dire متى تكون CL جات المسافة CL تساوي CK على جوج، إذا هاد L فهو le milieu de CK. قال لك on déduire la distance. إذا هاد التمرين وتكتبوا نتوما puisque L est le milieu de CK donc L est égal à CK. إذا هذه بصفة عامة CL تساوي CK إذا حيت كاينة في لو ميليو، ولكن على حسب المثلث اللي درتي انت. إذا إلا درتي مثلث صغير بغيت تحسب انت بالمسطرة ديالك، مثلا هنا عندنا درنا هذا فيه 3 سنتيمتر، هذا فيه 3 ونص، هذا لقينا فيه 4، إذا هذا بيكون فيه 4 سنتيمتر، ولكن على حسب المثلث اللي درتي انت. إذا كل واحد المثلث اللي دار بيكتب لا ميزور اللي لقاه هو. وهكذا نكون أجبنا عن التمرين السادس. أتمنى أن تكونوا قد استفدتم. راجعوا التمرين لوحدكم ودعمونا بالإعجاب والاشتراك والنشر مع الزملاء، يعني بارطاجيو مع الأصدقاء ديالكم، ونلتقي في فيديو قادم إن شاء الله تعالى. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.